ሰላም ክቡራት ተከታተልቲ ልቦና ሚድያ እንኳዕ ብሰላም መጻኹም። ብመጀመርታ ንወዲ ሰብ ዘድልዮ ሰላምን ጥዕናን ቅሳነትን እሞ ኣብቲ ዘዘለኹሞ ፍጹም ሰላምን ጥዕናን ክኾነልኩም ካብ ልቢ ንምነ። ኣብዚ ሓለፈ ብዛዕባ ኤዲኤችዲ ዝምልከት ንኣቶ የሴፍ ዓዲነ ሓንቲ ቪድዮ ሰሪሕና ነርና። በቲ ዝገበርኩምልና ዝተፈላለየ ደገፍን ምትብባዕን ሃናፂ ንቐፈታታትን ኣዚና ካብ ልቢ ከነመስግነኩም ንፈቱ። በቲ ዝመፀ ሓደ ሓደ ዝያዳ መብርህታት ዘድልዮ ነገራት መብርህታት ስለ ዝሓተትኩም ነቲ ዘይበርሀ ነገራት እውን ዝያዳ ክበርህ ስለ ዘለዎ ሕጂ እውን ደጊመ ንኣቶ የሴፍ ዓዲነዮ ኣለኹ። ነቶም ዝተፈላለዩ ሕቶታት ዝቐረቡልና በብሓደ ክንምልሶም ዝዕግብ መልሲ እውን ክንህበኩም ስለ ዘይንኽእል እቲ ዝሓሸን ዝበለፀን ናይ ሓባር መልሲ ክንህብ ኣለና ዝብል መደምደምታ ስለ ዝበፃሕና ንኣቶ የሴፍ ደጊመ ዓዲነዮ ኣለኹ። እድሚ ናብቶም ሓደ ሓደ ነጥብታት ምኸድና ግን ንኣቶ የሴፍ ደጊምካ ኣብዚ መፂኻ መብሪታ ክትበልና ፈቃደኛ ስለ ዝኾንካ ብስመይን ብስም ተኸታተልትን ካብ ልቢ የመስግነካ። ብምቕፃል ኣቶ የሴፍ ምናልባት ነታ ቪድዮ ተዓዚብካ እንትኾንካ ወይ እውን በቲ ናይ ተዓዘብቲ ግብረ መልሲ ዝተዋሃበ እንተደኣ ተኸታቲልካ ይኾንካ እንታይ ዓይነት ስምዒት ተሰሚዒካ ወይ እንታይ ዓይነት ትዕዝብታት ሕዲርካ? ብኣኻ ክጅምር በዚያ ቁርብ እንተጀመርና ከመይ ይመስለካ? ብጣዕሚ ፅቡቅ ደስ እንዳበለኒ። ቅሚ ናብዚ ናይ ሎማዓንቲ ካልኣይ ክፋል ምእታውና ሓደ ሓደ ነጥቢ እውን ካብ ናይ ዝሓለፈ ቀዳማይ ክፋል ክትንክፎ ደስ ይብለኒ። ልክዕ ብዙሕ ሰብ ርኢተ ሂብ እዩ ብዙሕ ሰብ እውን ሃናፂ ዝኾነ መረምታ ዝኾነ ሰባት ኣሕዋትን ኣሓትን ሂቦም እዮም ንዑ ከዓ ልቢ ከመስኑ ይደሊ ማለት እዩ። ወላ ኳዳ ኩሉ ሓደ ብሓደ የፍደምር በዝሒ ግን ርአየ ዝተዋሃበ ርእቶ ሓሳብን ቅድሚ ናብ ዝመደብ ዝምእታዊ ግን ክትንፅብ ዝደልያ ፅቡቅ ሕቶ ፅቡቅ መረምታ ዝኾነ ሓናፂ ዝኾነ ሓሳባት ካብ ኣሕዋት ውን ዝረኸብ ኳ ኣድሆደስ ሕማም ኣይኮነን ኣድሆደ ሕማም ድዩ ስለምንታይ ከም ሕማም ኢልካ ትጠቕሶ ኣለካ ዝብል ሓሳብ መፅኡ ማለት እዩ። ብልክዕ ኣነ ውን ናቶም ሓሳብ ይረዐም እየ ሳማይ እንታይ ዳ እዩ ነቲ ሰብ ብሕፅር ዝበለ ወይ ብቕልል ዝበለ ንክርድኦ ብምባል እየ ኣድሆደ ሓደ ናይ ኣእምሮ ሕማም ወይ ከዓ ምስ ኣእምሮ ዝተኣሳሰር ሕማም ኢለ ክገልፆ ዝፈተንኩ። ግን ልክዕ ከምቲ ኣብዚ ኣርእስትን ናይ ዝመደብካ ጌርካያ ዘለካ ኣድሆደ ሕማም ዘይኮነሲ ምስ ኣእምሮ ዝተሓሓዝ ናይ ምስትውዓልና ብቕዓት ዘጉድል ምዃኑ ክገልፅ ይፍትን። እንታይ ነቲ ሰብ ቅልል ክብለል ኢለ ማለት ሕማም ኣብ ናይ ኣእምራዊ ሕማምን ናይ ኣካላውን ሕማምን ተባሂሉ ክልተ ስለ ዝፍለ ስለዚ እዚ ኣድሆደ ካ ምስ ናይ ኣእምሮ ዝተኣሳሰር ስለዝኾነ ብቀሊሉ ክርዳእ ዝብል ኢለዮ ማለት እዩ። እንተኾነ ግን ሕጂ እውን ክሪኦ ከለኹ ንሓደ ነገር ሕማም ኢልካ ክትጠቕሶን ከም ፀገም ወይ ፀገም ኢልካ ክትገልፆን በበይኑ ክብደት እዩ ዘለዎ ልክዕ እዩ። ስለዚ ሕማም ክትብሎ ከለካ ክብድ ይብል እዩ ከም ወለድ ክብድ ክብለና ክእል እዩ ሕማም ኣለዉ ክትበሃል ሕማም ክበሃል ከሎ ቁርብ ትከብድ እያ። ስለዚ እዚ ግን ሕማም ዘይኮነ ናይ ኣእምሮ ዝተኣሳስር ናይ ምስትውዓልን ወይ ከዓ ናብ ኣካላታዊ ካብ ንቡር ወፃኢ ናይ ምንቅስቃስ ክንገብር ዝክእለና ዳኢ ማለት እዩ። በዚ እዚኣ ክትእረመለይ ከም መረምታ ክወስዳ ብልቢ ደስ ዝብለኒ የነትኦም ከምኡ ኢሎም ርእቶ ዝሃቡካ ብልቢ ከመስኖም ይደሊ ማለት እዩ። ርእቶ ዘይኮነስ ሓናፂ ሓሳብ ደገፍታ ፅቡቅ ነገር እዩ ማለት እዩ። ከም ካልኣይን ብተደጋጋሚ ዝረኣኹዋ ምዕበያን ኣብ ምስ ናይ ዝሕማም እዚ ምስናይ ሕጂን ሕማም ኩሉ ይደልን ምዝ ፀገም እዚ ምስ እንታይ ምትእስሳር ኣሎ ዝብል ውን ገለገልታት ሰባት ተቂሶሞ እዮም። ብቅጥታ ኮዳ ምዝ ፀገም ምስ ናይ ኣድሆደ ፀገም ኣይተኣሳሰር እምበር ኣተዓባብያና እንታይ ክንከውን ከም ዘለና ንመፃኢ ባይታ እዩ ማለት እዩ።
جي الفقر زعابي أم كنخان زعابي أب طبق نقر زعابي طبق معبي زعابي أول عن أب حماق زعابي الفقر زقوزلو قول عن مهرب تسلو قول عن تشت حزلو مستدرابي تنزعابي قول عن هذه كل المعلتي بزح قبط مكري وين قبط مكرو بزحت ناي أمو رحمهم زلوهم مالتي أرهودي كنكون كن قالوت ناي أمو رحمهمات زلوهم أب زي طبق ناي والفن لمدن زعاتو سبات تحربايتو من الحريخيهم أقام أبتعاريات تنح مالتي وزوين كله وين بزحلف كله مالتي يكون جين تبوزح جين أبتعاريات مالتي أبزي أن يقرم أن قدي لا وواز اللوين أبت أبهيوات كم تحسبي كوني أبهيوات بزح نقر كقات المخيليو بزي أب سبعين سبيتن زي مسمع خقات المخيليو جين حدرا ندكنا بزعبا ولادي وكأو ولادي حمق نزارب خمزي بنا هناتو نحنا حمق نزارب كلنا تقول أوهشتو بالطعم إذا هل تفعلت أبوها حمقي أبوها نتاي قبلك أبوها خمزي أديها خمزي كلتو نخلها سقينا تقول لازم سمبرات نحر قول لنا مالتي مسجزي خان نتاي خون تقول أبتعنو أبني أمرو تعنو تقول أقول أخوه نخلي مالتي ويكاني نبزي تعي والفن منك هأتخل تقول لازي تخالنا بفغري بحسب بمزرب كنعب يوم أكالنا خان ما أقدر باقيت من تعرف يبنى سيئة في الله بزدلي قالت بخال مدد بخال رسي الناس بزخالي قال عنا تعابي زبن أرسل منك فيه وتقول يهم جن أقدس لزخانة تعابي أنا أقدس لزخانة تجاه تكف قبلة بس يبنى نبالي هراي عطي سيب كم زبر كايو مالت زي زحبا عطعبابي أقول عا أزي سفيح مبرزب ليو عودي من البات كالي زي كم أرستل فينا نزارار ولو نخوون نزو أرستنا وين زي تحاصل زغانة تنكف مبال وين سبقو زي صلاة أيكونا عطا حانتي بزحبا تا إيدي تي حمام أيكونا يلوم ومو مرمتخ قبر لالكا مهاكا بتعمي سبقوي نسخاوي النتي حمامي كا تقول سخون لقا حمام كم زي كونة تأتي إكا كونة تايدا نتي هزبي بزحاشن بزقلل المنقدي كردو خادزي الردي تخاقوم تتقن كالنبر حمام كم زي كونة تأتي إكا كونة بحافوشيقين إتوم تخاتا ترتوين كنزي حينت مرمتا كنزي حينت قبر مال سمعهم كا كلن نقوم كم سبون سقبهم. أنت را أولادنا كنزي أنت متوت قصوم لك تعترينا. ما بحكمنا موسى الناس. من هني كوسد راح دينا نحكمنا نوصفه. سلم تاينا نحكمنا نوصفه. بس عبازي حفشة ومبرتة أنت تبنى تصدق. يا بس نقبل إنه جوين. لكيو أنا مغز ولا بزعم مداني. زارب أغمي وين هيك دلني دين كابتن مكرون هذا قال خاطي دلني أفرض أن ككافل كفتني كم ولدي نسكة فينا زمن الكتات زمن سرع ناس حكمنا توسينا يوم أي مرهنيت كوبوي يوم خمسة خوني خالد أجمع كمتي ولزي خالد أنا كم ممتازي بزلزلو حزير تخيد يحيش دبل بزح سقفت ولدي أنا وين كم ولدي زلني مالك جن حكمنا نخيد بلهاني ترح نوصدينا هيكونا بفلايكا بزرسنا بزتاسات بس أدهودة بزتاسات بزحت قلعو تخونو عبيتي بزي مدهاني نورو مالي يقولو أدهودة لكا مالسي مدهاني كوسدا لكا مالسي هيكونا بزي مدهاني يوادكا مرح تخيلي انتاي دالو انتاينا نبزالنا بزي اتي تقدم نحرف لينا ادو هودة زلو قلعان نحرف ليناسي نابتي كالق نايتعنا وتقدم نخي عبي دي كمي قرنخون حقو زيد حبزالنا اي مالة تحجي انتاينا نبزق مجمري ابقى نامي كفالتاينا نيرنا ادو هودة زلو نبوزح ناي كالق ناي امرو تعنا استقال عيو بسان كزي هذا هو الزلمة التي نحرها من السالة قاتي مو حبطته كبس دروق ويكون مهرمتن نحرها قاتي مو أبتمرتوين بصبق
ክከታተል ተዘይክኢሉ ኣብ ሂወቱ ኣብ ኣእምሩ ስምብረት ይፈጥረሉ። ስለዚ እቲ ኣድሆደ ዘይኮነ ካልእ ናይ ኣእምሮ ሕማም ይቃላዕ ማለት እዩ። እዚ እንድሕር ፈሪድና ኸ ናብኡ ንኸይቃላዕ ንሕግዞ ማለት እዩ። እንድሕር ኣ ብሰብ ከይንፀል ፀገሙ ፈሊጥካ ትሕግዞ ማለት እዩ። ኣብ ትምህርቲ እንድሕር ኣኒ ብሰንኪ ናይ ኣድሆደ ፀገም ተልዮምን እቲ ኣብያተ ትምህርቲ እውን ንዑ ድስተማማዕ ካሪክለም ድዩ ንዑ ዝሰማዕ ኣገባብ ኣማሃርካ ይገብርሉ ማለት እዩ። ስለዚ መድሃኒ እንተኾነ ውን ንሱ ይስርሑ ነቲ ሕማም ጠቕላ ነቲ ሕማም ማለተይ ነቲ ሕጅውን ሕማም ክብለ ይደልኒየ ነቲ ፀገም እቲ ናይ ኣድሆደ ዘለና ፀገም ናይ ምስትውዓል ይኹን ናይ ኣካላት ምንቅስቃስ ይኹን ናይ ምፅሓፍ ይኹን ነዚ ፀገማት ብፍላይ ናይ ኮንሰንትሬሽን ናይ ኣድሁበና እዩ ዝሕግዘና ንኩሉና እዩ ዝሕግዘና መድሃኒት ማለት እዩ። ስለዚ ንሕና ከም ወለዲ ኸ ብዘይ መድሃኒት ክንሕግዞ ንኽእል ኢና እንታይ ታራና ኣለና ከም ወለዲ እዚ ብዙሕ ነገር እዩ። ዛስዋይ ከዓኒ ሕጂ ኣብዚ እቲ ብዛዕባ ኣድሆዶ ክንፈልጥ ኣለና ሓበሬታ ክህልወና ኣለዎ ክፍታት ህሊና ውን ንደቅና ውን ናብ ክኢላታት ከድና ኣመርሚርና እንታይ ጠቅሙ ክንፈልጥ ኣለና ኣለዎም ድ የብሉን እንተልይዎም ከ እንታይ ና ክንሕግዞም ክንፈልጥ ስለ ዘለና እዩ ማለት እዩ። መድሃኒት ክወስድ ኣይኮነኩ መድሃኒት ናይ መወዳእታ ምርጫ እዩ። ሓኪም ውን ምፅኢሉ ፀሕፍፀሕ ኣቢሉ እዚ መድሃኒት እዚ ክወስድ ኣለዎ ኣይብለካን እዩ ክብል ከለኹ ግን መድሃኒት ኩሉ ሰብ ኣይወስድኒ ማለት ኣይኮንኩን ንወስድ ሰብ ክሕግዞ ዝኽእል ሰብ ኩሉ ይኽእል እዩ። ክገርመ ከዓ ናይ ኣድሆደ መድሃኒት ንኩሉ ሰብ ኣይሕግዝኒ ኣይሰርሕኒ እዩ። ምክንያቱ መድሃኒት ምስ ጀመረ ሰብ ብዙሕ ናይ ጎናዊ ሳዕብን ስለ ዝኽትል መድሃኒት ድሕሪ ምውሳድካ ሲ ካብቲ ቅድሚ መድሃኒት ምውሳድካ ዘበለ ፀገማ ዝዓበ ንድሕር ኮይኑ መድሃኒት ክትወስድ ኣይዘይካን ማለት እዩ። ንከምኡ መጠን እዮም ከዓኒ ወላ መድሃኒት ዝጀመረ ሰብ እንድሕር ሃልዩ ኮይኑ ወይ ቆልዓ እንድሕር ሃልዩ ኮይኑ ቀፃሊ ኣብ ሰለስተ ሰሙን ኣብ ኣርባዕተ ሰሙን ቀፃሊ ይከታተልዎ እዮም። ምክንያቱ ንኩሉ ስለ ዘይሰርሕ ማለት እዩ። ስለዚ መድሃኒት ናይ መወዳእታ ምርጫ እዩ። ከም ወለዲ እውን እዚ ኣለዎ ምስ ተባሃለ ኖኖ ክንብል ንኽእል ኢና እዚ መድሃኒት ከምዚ ከምዝተሎ ድልካስ ኖኖ ክንብል ንኽእል ኢና፣ ግን ብኣፍልጦ ብሓበሬታን ብኣፍልጦ እዚ ናይ መድሃኒትን ናይ ገለን መወዳእታ ናይ መወዳእታ ናይ መወዳእታ ምርጫ እዩ። እዚ ከዓ ናይ ተሓኪምን ናይ ወለድን ምርጫ እዩ ማለት እዩ። ግን ንሕና ከም ወለዲ ክንገብሮ ዘለና ነገር ኣለና ድዩ? እንታይ ናትና ታራ እንታይ እዩ? እዚ ንዓና ኣገዳሲ ከም ወለዲስ ክንገብሮ ዘለና ማለት እዩ። ኣብ ቀዳማይ ክፋል ኢለ ነረ ከም ወለዲ ፍቅሪ ክነሪኦ ገለ ጌጋታት ክገብር ከለቲ ቆልዓ እውን ክንዲ ቆይቂ ማዓዳ ክንህቦ ክንዲ ፀርፊ ሓበሬታ ክንህቦ ክንዲ ተነፅሎ ምሕብሓብ ክነሪኦ እዚ እንድሕር ጌርና እቲ ቆልዓ ናብ ናይ ካልእ ናይ ኣእምሮ ሕማም ንኸይቃላዕ ይከላኸለሉ እዩ ማለት እዩ። ካልእ ወለዲ ንቆልዓ ስልጠና ክንህቦ ኣለና ማለት እዩ። ብፍላይ ኣድሆደ ዘለዎ ቆልዓ ንድሕር ኮይኑ እቲ ናቱ ሞቶሪስ ክበሃል ንድዒ ቤት ክምኛ እንታይ ክብሎ ንኣብነት ማዕፆ ክዓፅቦ ከሎ ቀስ ገይሮ ኣይዓፅወን እዩ ከምኣለዎ ማለት እዩ ብሎ። ስለዚ እንታይ ኢና ንገብር? ውሕጂ ወለዲ ነዚ ንሕር ፈሊጥና ኣድሆደ ዘለዎ ንሕር ፀጊም ፈሊጥና ናቱ ምልክታትን ፀገማትን ንድሕር ፈሊጥና ክንሕግዞ ኢና ንኽእል ማለት እዩ። ስልጠና ማለት እዩ ከመይ ይሕፀብ ከመይ ይሸይን ማለት ምሻና ኣይጠፎን እዩ፣ ግን ከመይ ገይሩ ምሸነስ ከመይ ገይሩ ማይ ድዩ ይገብረሉ ኢዱ ድዩ ክሕፀብ እዚታት መሰረታዊ ዝኾነ ነገራት ክንገብር ኣለና ማለት እዩ። ክርሳዕ ዘይደሊ እውን ኣብ ቀዳሚ ክፋል እንታይ ኢልና ነርና ኣድሆዶ ዘለዎ ቆልዓ ብዙሕ ከምዚ ረበሻ ክወፅእ ክፃወት ገለ ነገር እዩ ዝደሊ ክገብር ዘለዎ። ስለዚ ኣክቲቪቲ ንምውሳእ ክንወስድካ ኣለና ማለት እዩ። ኣብ ገዛ ክኮፍ ኣቢልካ ኣብ ቴሌቭዥንን ኣይፓድን ቴሌፎን ዘይኮነ ኣካላቱ ክጥቀመሉ ዝኽእል ንጥፈታት ምውሳድ ማለት እዩ። እንታይ እዩ ድሕጉዝ ሕጂ ኣካላት ክጥቀም ከሎ ሓደ እቲ ቆልዓ ነቲ ናቱ ኣካላቱ ማስተር ይገብሮ ማለት እዩ። ናይ መሓዝ ነገር፣ ናይ ምጉያይ ነገር፣ ባላንስ ኣካላቱ ናቱ ባላንስ ክሕሉ ንሕጉዝ ኣለና ማለት እዩ። ድሓር ደክም ስለዝኾነ ውን መብዛሕቶም ውን ናይ ድቃስ ፀገም ስለ ዘለዎም እንድሕር ደኺሙ ሃሊኹ ናይ ዝደቅ ዝሓሸ ናይ ድቃስ ዕድል ንፈጥረሉ ኣለና ማለት እዩ። እቲ ዝርብሾ እቲ ኣክቲቭ ዝኾነ ዘሎ ስቡኡ ጌርና
نزححوا لنا مالتي ابا ادو هود زيك راح زلو زيك كل صوت سلمتاي فين نقبر سلمتاي دغوصينا نفاس نوسط مهنياتو مس متسسار بس نيا امره سلو زلو مالتي انتي ترين مس نقبر ويغويا مس نقبر انتي نكون حال مستحصلنا ابا اكلاتنا دستا سمعنا سنات نخون حوسي سمعنا هم خا أدو هذا زلو قال عن نحر أبن تات نحر وسيد كايو أب أكتيفيتي نحر وسيد كايو دحريو تي مس تينا حنقولنا هرمون التأسسر نجار علومات نزعتها تلو عمرنا دحر دحر ستاينين دحر توتان دحر كادوتن تنزع زخيل حوسن دستان فترنا عمرنا ما نعينا نسرح زلنا ما تحرسب تلتنا كوزو خلها قويو خلو خلصات كلو قبل كلو نعينا نقبل زلنا ما تترقم وفلطي لهم على البيت قال تاني رمي جمري قدمي كفال قالوا هولو زلو قلعا نايت اوتا حقي اي فلت نيو جي لا تتعود خلو امانغو يربش امانغو بيقو خي حلو خلو ابلغ الى قاتو ابت اوتا نحو سيدنا يدقن نحو سيدنا يمسكو عدو كانت ساعت نحو كنا قيل حقي نايت اوتا وين مهر مهر نعم ابي اغمار بسم قوتر يو تخات نقرو قايكو زي كونسي حبريتات هو ولد لذي ولدي بلنا ري ترى ازي بزهمات نعوخ نفلت الى اخا نحر راس خفتها اللي ناخوينسي نخدمو تحبريتا نركب حكمنا حكمنا اذا بكا انتايت ملكتات انتخذ كبرا لكا انتخذ كبرا بالكان ما عاس كبرا لكا حبريتا يو حبريتا تزي بلكا ما نمنا قرق تقزاي تنعمل تتعرفيها تهرميها مقدار بها إذا نزلنا أكتشفت من أكتر وصلناها تنوش عليها تقول أحجي نا أدهورز أجن زي كونه بس كنا يت أدهورز اللي هو أجن نخال ناي عمر وحمام تقال لنا ما ذي لذلك عندي حكمنا نخيد الجماعي أنا خنفلت اللي هو دي يقولون كلايكا نحر حلو خي نخا نتخن جبر لنا نتخن جبر يبلنا نفلت بحريات ما يتولنا وين نفلت ما لم تكون مجبر له كم نسل زلوي قلت احنا حفيدك اوكي لك اخات رجع مالك حبوزي اخات فتن المر ففريدك حبوزي اخات فتن المر مستناتو تساقمين ايقيني اخا مالك لازي سكف يا بلنان ردانيو سكف يا بلنان كينا قدينا ابا حدوينا حدو رئيتوينا بيبان يرى كمزيلو ودايسي كمزيلو امو خمزي ملكتا لومو كمزي تخونسي انتاقي خوخوين مدهاني تكنا قدن ديو كتابت كلو وديو تابز بحليو مدهانيتك ناي موداتا مركز جاي كم مدهانيت ولا حكمنا خيرك وين قبطو مكرو كتا مرهيتا ياتونا قالوت كتقبرو تخل سلطانا تركب عادي ناي ولد سلطانا زوها بالو بحرا عدهود زلو قلع نرهاليو سلطانا لو فلتات امي قير كان تايت عدهود اختل تايخا ختقبر زلكا تقول عن تاي بحريات ياري تخاخ الخميت ملو سلو جي فلتات كلتا النق. جي دقي مخلص ذلي. أجمعنا أبغى زاين حظه. ما نمسب نودنا أمانجيجو نولنا أمانجيجو كنينا زوجة أصعب يلا. خفت أن نرحلنا ها نحته. نعم. لذي حكمنا مخنا من هاي تكون وسدا يكونن. نتفرتنا أي قرنا هم فلتن. بس فلتنا النهر هاللي واحد. ما بدكوا حل أنا وين خان خيل. زملكتات انا الى وانا زملكتات زلو كله ادو هدو لو ما راك يكون قال تقوم كون خلي قال صدوين كله خلي كون خلي ما يتحزز ما يتحزن او صدم كون خلي ابغى زخمين حزم انت انا نقدر كمي ناتنا ناتنا لا ولد صدوي كون خلي بقرب خوس بقرب حجز خلي كون خلي لذلك ادو هدو راح يكون زملكت زلو لذلك حجو دقيمه دقاقيمه زبلو ام ناعشتي يخل ام عبيتي ازم لكتات ازم نزرعي حيث سكفنا كينا قدينا نفلت قدينا مسفلتنا عينها هاشعو اتي زقباء حقز زقباء مخري زقباء افلوت اخم ركب مخل زبلو مالتي لازي حكي مخال مالتي راهي تنفتر مالتي اكبر يا ولا وين ولا وين توسخي
እቲ ቆልዓ ኣደሆ ዘለዎ እንድሕር ተባሂሉ እዩ ንዕኡ ዝሰማማዕ መደባት ኣብ ቤት ትምህርቲ ዝስራዕ ኣሉ ከይትፈልጥ ሞ ከመይ ኢልካ መንዑ ክትብረሉ ምክንያቱ መሰል ኣለዎ ነዚ ኣደሆ ዘለዎ ቆልዓ ኮፍ ኢሉ ክምሃር ኣይክእል እዩ እሞ እንታይ እዮም ክገብሩ ቤት ትምህርቲ ናቱ መደብ ኣለዎም ኣሎ እቲ መዋል ህፃናት ናቱ መደብ ኣለዎም ኣሎ ወላ ንካልእ ሓገዝ ንክረክብ እንትኮይኑ መጀመርያ ክፈልጥ ክትክእል ኣለዎ ማለት ድሓር ኣብ ናትካ ፋይል ዝፀሓፍ ነገር የለን ኣደሆ ዘለዎ ኢሉ ኣብ ናትካ ፋይል ዝፀሓፍ ነገር የለን ባዕልካ ስኻ ንሰብ ተዘይነጊርካ ኩሉ ግዜ ምስጢራዊ ማለት እዩ ከድካ ምስ ሕክምና ምስ ከድካ ኣብ ናትካ ዲኮመንት ተፃሒፉስ ኩሉ ግዜ ደድሕሪካ ዝከይድ ከም ደበን ኣይኮነን ኣብዚኣ ኣኮልፈካ እምበር ኣብ ሓደ ተኸታታሊ እንታይ ኢሉ ነይሩ መስለካ እንተ ኣብ ሕክምና ወሲድናዮ እሞ ኤዲኤችዲ ኣለዎ ዝብል ብሕክምና እንተ ተረጋጊፁ ኣብቲ ፋይሉ ይምዝገብ እሞ ሽዑ ፅቡቅ ስራሕ ወይ ፅቡቅ ዝኮነ ትምህርቲ ፅቡቅ ስራሕ ንክሰርሕ ምስ ዓበ ይፅገም እዩ እዚ ሕጂስ ከመይ ይመስለካ ገለሉ ሑታሓት እዩ ኤዲኤችዲ ሃልዩካ ከም ኩሉ ዓይነት ሕማም ማለት እዩ ሰዲቃ ሓሚምካ ዝተፈላለዩ ዓይነት ሕማም ምስ ሓመምና ኣብቲ ናይ ጥዕና ፋይድና ይምዝገብ ኣብቲ ናይ ጥዕና ፋይድና ስለዚ ተመዝገበ ግን ኣብ ናይ ስራሕ ዓለም ይኸይድ ማለት እዩ ኤዲኤችዲ ከዓ ኤዲኤችዲ ተልወቲ ቆልዓ ኣብቲ ፋይድ ናይ ጥዕኑ ይምዝገብ ግን ኮንፊደንሻል ኣይግለፅን ዝኮነ ሰብ ዝንገር ኣይኮነን ማለት እዩ ሕጂ ኣብ ስራሕ ዓለም ወይ ኣብ ዝለዓለ ደረጃ ናይ ትምህርቲ ክበፅሕ እቲ ቆልዓ እቲ ናይ ጥዕና ኩነታቱ ማንም ሰብ ዝፈልጦ የለን ማንም ሰብ ከዓ ብዛዕባ ኩነታት ጥዕናኡ ክሓትት መሰል ዘለዎ ሰብ የለን ስለዚ ወለዲ ብዛዕባ ደቅና ብዙሕ ስክርታታት ኣለና ከምዚ ተኮይኑ ከምዚ መፃ ሂወት ይፅሎ ከም ዝበሃል ነገር የለን ሓኪም ጥራሕ ዝፈልጦ ብዛዕባ ኩነታት ጥዕኑ ብዛዕባ ስራሕ ዓለም ከዓ ካልእ ስለዚ እንተዳ ነቲ ቆልዓ ዕዉት ሕጉስ ክኸውን እንተዳ ሓጊዝናዮ እሙኻ ተወዳዲሩ ኣብቲ ናይ ስራሕ ዓለም ተሳቲፉ እንተዳ ነቲ ቦታ ሕዞ ክኢሉ ኩነታት ጥዕኑ ወይ ናይ ኤዲኤችዲ ናቱ ታሪኹ ንዕኡ ኣይፅልዎን ስለዚ ካብዚ ዓይነት ስክርታታት ቶም ስድራ ቤት እንተረሓቕና ይሓይሽ ካብ ማሲ ብዝጠቅም ዘይጠቅም ንእምሮና እውን ኣይነጨንቆ ክብደ ዝኽእል ማለት እዩ ኣዘኪርካ ንታክስታት ብጣዕሚ እወ እስዕ ዝብል ኣነ እውን ስለምንታይ ድና ንምንታይ ኢና ንሕክምና ከይድ ንፈርሕ ኣለካ ከይንበሃል ኣለካ ተተባሂሉ ኸ መድኒት ክወስድ እየ ማለት እዩ ናይ ንድሕር ክስተይ ኮይኑ ከዓ ተነፅሎን ኣለዎን ከጋጥሞ እዩ ፈርሕ መሳርሕቱ ከይፈልጥዎ ሓደ ከይፈልጥዎ ግን ባዕልካ ተዘይልካ ማንም ሰብ ዝሪኦ ነገር የለን ማለት እዩ ሕጂ ከምዚኣ ዝበልከ እያ ፈሪሕና ምዕባጥ ዶተሓይሽ ወይ ፈሊጥና ምሕጋዝ ምርጫ ናብ ንወስ ወከፍ ትገድፎ ማለት እዩ ፈሪጥካ ይፈለጥካ ዓቢጥካ ዝመፅእ ፀገም ግን የዓቢ ካብ ፈሊጥካ መፀካ ዝክእል ፀገም ተረከብ ስለዚ ኣየና እዩ ኣየና እዩ ኣየና እዩ ደዋፃና ኩሉ ወላዲ ይገልፁ ማለት እዩ እዚ ባህሊ እዩ ናትና ኣባህላዊን ሓባይ ቁስሉስ ሓባይ ፈውስ እዚ ነገራት ፀገማት ድሕር ሓቢእካዮ ካልእ ሰዕብን ሕዚ እዩ ዝትኮስ እምበር ብኡቢሉ ዝጠፈ ነገር የለን ማለት እዩ ድሓር ኣደሆዶ ኖርማል እዩ ከምዚ ዓብ ናይ ኣእምሮ ሕማም ክስታይ ኣይኮነን ኖርማል እዩ ኣብ ቆልዑትን ኣብ ዓበይትን ዝረአ ኖርማል እዩ ብዙሓት ካብኣቶም እኮ ከይፈለጡ መድሃኒት ከይወሰዱ ወላ ከም ዘለውን ከይፈለጡ ኣብ ዓብ ናይ ሞያን ናይ ትምህርትን ዝበፅሑ ይርከ ኣለዉ ግን እዚኦም ዕውታት ማለት እዩ ብዙሓት ካ ኣለው ብሰንኪ ዝፀገም ዝኻኒ ትምህርቶም ከይቅፅሉ ዝኽእሉ ስርሖም ብግቦኦም ከይገብሩ ዝኽእሉ ንካልኦት ብዙሓት ክዕንቅፍ ዝኽእልካ ኣሎ ማለት እዩ ስለዚ ንሕና ወይ ውላድና ካብዚኦም ዝተዓንቀፉ ንከይከውን ኢና እንታይ ሓገዝ ክንገብረሉ ኣለና ንብዝርና ማለት እዩ ሕጂ ናይ ሕክምና ናይ መድሃኒት ኣይኮነ ንዓና ዘገድሰና እዚ ንሕና ከም ወለዲ ፈሊጥናስ እንታይ ሓገዝ ክንገብረሉ ንክእልሰረታዊ እዚኣ እቲኣ መሰረት ንሕና ክንብላ ንደሊ ወይ በዚ መልእክቲ ክነመሓላልፉ ንደሊ ኣይንሰከፍ ጉዳይና ንፍለጥ ፈሊጥና ከዓ እንታይ ሓገዝ ክንገብር ማለት ኣብዚ ብኩሉ ዝርዝር ክንብሎ ይንክእል ኢና ኣብ ውን ክሓፅረና ክእል እዩ ግን ኣለዎ ምስ ተባለስ እንታይ ምክገብር ኣክእል ኢልካ ምስ በዓል ሞያ ምዝራብካ ሓጋዚ እዩ ማለት እዩ ብዙሕ ምክርን ሓበሬታ ክተክትል ማለት እዩ ሕጂ ኣነ ንምሳሌ ውላደይ ማለት እዩ
كمتي مبجس التغلس نعم مالتي خمد يما تعطيش كان يركاح ولاد درك ولاد كله ويزغون اسا جماعة كاتمو خمزة حنت قولة تاكل كاتمو في اللي كاتعيش كان يركاح حجي تقول عب فولي بهري جولا فولي تبعين الواحد بتعمل وعيتي كل حزين لنا بقى كان يسأل نتعمل ولي بهر مال عم تشرشوا ولا عم ولا هتسألت مسكدة تربيش حقتها هاي تقتلنيا زتوها ما حدتها هاي تقتلونيا بقى بتعمل وحلوها مال عم تشرشوا تمرتي مش جمرت كمالتي أكدا ما يكفي نوتهم ألفابيت مالتي والحين خايف دت أت ودي أتوم أي كتب البيت ولا بيكتب له بيكتب له أجتوم له عملت مال بما مهرة مهرة ما علتوي مرتي مسألة مالتي إذا قال حكيت ختلنا إذا قال عاصم سرعته يتقبلنا إذا قال عتمرت خمسية إذا قال ما عتهم حجي إذا ما وصل فترة كم ولادي بتعمل كبير ما بتعمل وصل لك عم تشرشو بتعمل مر نتعلم دي ما تقول عم كل نجارات خم ترى هو ADHD اللوا نبحك من نقيد اللوا نكال مرمراتك قيد اللوا إلى معنا ريكومند جرات حجي نفسه كيف ولادنا بحك من نقيد مفروح حقي أنا بزعل نفسي أتى وانتيا وا سقيه ماله تاي ناب ADHD خمسي مستسدة تنيا مكان كان مستقل بوزح سكفتة تطلع كم أجي أنا ناي ناب ADHD يبل ناب حكمنا قال قال ADHD بلان قال إذا حم بعلي رياء بعلي كتبت لا إلي أمان حج ركت سلز نبرت سامر مالتيو جزيوين سلز رخوك أنا أتى سامر بزق بأنو قالي كنا تاتا خابس كل بقى سلسل فولوكو مالات انتا كن كاني كيرك حق زخم سلني فليت امال مس فولوكو بس كل بقى حق زي عبتن كل طوح سلسل طوح مال عبتن كل تسلسل طوحي انا زبال الفابيت زي فليت نبرد الفابيت فليتا كم سرعة تنبب كوين عمال شو عتمت متجمرة اتام امر كم كده ما زال لما شيلوا مالتي ريت بلتا كابتس ريتا وزق أكل مالتي كاي بقانون كوزي مستوم زلع عالو نايم من باب كيلة تسريع مالتي شعو تاوي عتلنا تا من مرمى وان انا قل امنا كاال كوزي نقرزي كمي قير عزق العسي نتوم الفابيت زيت فولتوم نبرس كمي قير عوش تغطو ورحي كم زي عينة كتن ببن كم زي عينة بقعتن كتن مسقي إلا بخمي كم زي قوين عقل قليلا سوي حذر أربعتنا مالتي ناي نحنا أنا بزاني بسي ممهري نقول ليه نعبز أخطوه ووارح مالتي حجزة زقبا أن نقر قزي رخيبة سلازة حقا سكوية عقام دي كوينا سلازيس زاقوال عاسنا كانت ساقم سلازي كوناسي حقا سلازة ليا كستاي بزقبا أول سلازين حجزة نبرنا مسرح خنطات مسقل خنطات ينبر كانت سلازة خنطات زيكار حنا كلاتنا وصيتي نا كلاتنا سرحي لنا تمامر كستاي قريا مالتي كاونينيو تبلا ما جين كاونا أخذ كفول خبل كل غطاء حذر تجاه في المشروع دلهم شعون يتقون تتطوعين بز كم متأمل علي بزي سوي إله سعيره علو زبان بقى حجة مهرة تحرك ترس بفلا ما تماتي كستي وجلدي حجة ترسع حجة مهرة صلاح تحرك ترسع حتى تهرنا وحق زي عقلي غيره بسك بقى تسألي دادا قوم كن دادا قوم كن دامهار كن دامهار كن دامهار كوجي حجي حامشي كفل الله حجي دارجع أنا عبزي حجز الله مدرخ بس حامد فيت كوينا ولا تحجتك ولا تجينا أبوستو مسيا مستم قدامه مستم سناش عزل وما بتبيت مرت تفلت مالتي عزيا خا بتمرت خا مستم لحرو تعلم حجي متاعي تولدي عزيا حجي أنا عبزي خجبر كله نأيدي إشي أتو وانتي كم ببن استفعل علي حبرتاتات كتب جميلة ما حجي ولنا انت رأى بزعبا خمزي ترت أري حالينا انتاي كنقبر كم ذلنا فليتنا مسنا حتاجو حبرتاتات دي أكينا كنقبرز قبعنا نقرس لازي حكزنا يتقن جمال حجي ناب حكمنا بمغارة كون شكرز فتح انت رأى حكمنا غيكا شكرات كتبالتمو معدان مخرن تحريبو مغاقا زيادة عن الشجرات كحتك على الحجزك. وين بقول حكمك ختم بتصدق تكون كويس خال خال نجارات قبل تكون كونكو حكم الله خير كونكو نقول لك تعلوز بالحالة المكب خابن أنت أجر كلو كاتي شجر ناس خوون فيه. استيل عجيب ولا زقول عندك. perfect لا مالت ولا حد ولا تجرني حد كم دليل تعتسر كم دليل تعتمد مالت. أنكو أنا إذا حدت رح يكونس تجرني أول
بزقبعت سحب حجي ولا كمزين كولوجي نذا قول عنتاي كتتبع بعض رجال برافو نفعتي كمزي عم جمرتها انت كوين انا زير دعنت من نار انا بتعلم سمعني انت كوين انا زير دعن انت كوين انا نفعتي كونكم انا كمزي كومونايز بهن نفس المتحد كتتري جميل انا بدي حلوقين عبت تمرت برجع مس مسات عبت تمرت صبغ مس مسات اتناتاس عب قد علقة زارسات صبغ أما لها خاطر كتم حبيب كيلا ما سلازي نحنا ولدي انت انا هنقبل بزر لنا مولادنا بزيه كنفس صور لكم كل علنا انت تلك كل علنا كل سعر كل علنا نزلنا جالزي نقبل سحانة زحلف كوب على زبون بزح دخان بزح عقل بزح اكستي حسبه بزح دخان كبزح اركا ميرا بك بتحب تصبح عم احسرت اسرع زي دقيم قالوا الحم حقل خط السنك دين مور عقل فهمت ابز حرفي بجز جلس كان مور عقل يدينا ما لذي انا نتعذبت زياره كبلوكم زغل بزعبات تصقم غبو حبرتا رخوب غبو معنى رخوب ما بحكم النادي وين قال لي يقولكم زغبا كورس وصل انت دا بحكمنا خيكنا قال خيكنا زغبا افلطو كنركن دخلنا حاجه نقول لا نقبل الله نخلنا تنا أوكي نقبل الله ما حكم نازخين نقرون يبي أنت لا سكرتات راح حزنا على ابننا خلنا نبر كلنا قل ما تقول عن أبزي تدرس حكاماتنا نمره أبزي أنا كمتعزتهم بلوز دلي تقول عا لقى الزعرس حمى أما لقى إذا ما قبل أنت زاد زيد الجيف كاي تزاد زي حق الجيف كاي تزيد زيد الجيف كاي عبتم متحمى قوي عبتم متون دحر دحر تبغى قيسو سلمت أنا خمسين سلمت أنا خمسين سلمت خمسة حماة كون سلمت قالوا تنفع كونهم مدابلة عبل اللي جزارسو حماة مثلي ما عليه حماة مثل مسمع عليه مس محزته محزنة فترة يتسكن سنة أمره نوت في فترة له عم تشرشو ناب ديبريشن ناب أنزايتي ناب تبحالي سكما في كلا سلزي كمزي دكتور كمزي أتوي يسيف كبلو زسنه نتوخ والعا مولادنا عالو زبال حقازات نقبرول نحنا ولد مخانا فريتنا زيادة سعري زيادة وفري كنقبرول وخنكل عالدنا إخب الزغيري كابتو مكري إزيز حالفكو نمسل مالك كتعموكم يخيل يخوون ده أنا كابتو مكري وصل لكم زنرو أوكي بتعمي نبي أمسك انتي حق أن يازوغاني ناتكا كمكرو مكفالكا أبزخا بزيحون المهار غير كوني تسمعني خلت خلت كيف نزل نتايو كل غزي بزعرا ادو هذ زلو قلع نصرح كلنا في مسو صرح كلنا قلع كفلت خلالو حضرتا كله خلالو لمنتاي كوم هون الله مناتو حتتات الله وش سلمتي انا يربشالو سلمتي انا تسيخي سلمتي انا زي كالكو زبل ما يحطو كل غزي زي تملس حتو الله ما وش طمال لازم تحطهم نخن ملس نجرو مالنا قلت خلهم كم زس لزقان كم زقان كم زن حكون كاجيب كم زخ كوري خا إلنا ساعتهم بعد خسر عنكنا بس هذي زين كل عزيز فلتو مثلنا والحين تدي سوء له مثلنا ولا أي ناس قد من نخن جين كم يكون كل كل زقبر قلت يوم هذا صبوا عبنك ككفلكم أبى حدا مواله صناسي يوم ولد نايتي نايتي قلعة أبغزا بزعبات نايت الدايركتر نايت مواله ثلاث بزو كل جزء حما أزارو وما ولا ها كل جزء سمعوا تجي تقول عنه الدايركتر خوري أو خلو خبت بيت مرتي يهدب هدم يبكي يحبا يويش شو قاله الثاني ليش تي ود غلطة ثلاث ساعات مالك تجي تحيد خوز الليل بيت بارنا هذا تي مواله ثلاث بتعمي الشجر مالك تحر انتهي تعمله ولا تأكيبه قال مستقبلة حرام وداتو رخيبه ما ولدي ابغزا بزعباتي داركتر ما انا غير زاروني انا يقول اخ من سايكالن زارا بايكالن اب امرو جيت تقوم الثانيه بخوم من هذا خاني ولادنا ما انا غير كل زاروا ميونا بزعبا بو ما انا غير زعباتي ما انا غير كل زاروا ميونا تقول اخ ولا اي زارمر او وشتو يكوبي وشتو اكيوخا فرحي ابوها خمزي أبو غازي خمزي لا والله أنا أبو خير كله بحسنة تسمعني ولا أنا بدي خير كله بحسنة تسمعني لا تقبل له بزي أبو زعب بزي زي عب ولا خا نخومي أما جمرة تنتفع بجزء نبركو
مس متسق ناي مدهانيت كل سب مدهانيت ويكلو ادو هده زلو سب مدهانيت اي كاينيو لكيو عند حدا اكتاس تخوين مدهانيت كا اجي كل جزيه نمازازنينا مدهانيت نحوسيلو اذن نحر حقيزو مدهانيت نحرات زوسيد اذن نحر كينس ايناي ايناي تتولد مدهانيت زعقوز السب قالو قال الله حجس حجس لزغلي بسريح امو قلنا قلو ايسا يحجزني انا بتموكري قلت اقول عتفلت قلت يوم قلت مرهن الجمرو نتحدى يسرحالون دادفو نتحدى قلت تنو بيرو صريح اللي قلت لازل خاوين كنفرح يا منان تزحاشس كنا مزازل كنكل على النايع مرهن الجمير السروين بمرهن يطرح وخل حاجة زي ركب مرهن نتزل لاي كما حاش نتبع حسابو زل لاي وخما حاشلو زخيل مريك تخالي ترابي دبال خالق مخرز بحال خالق ترينين بحال خالق نقرات جيد قولنا قولنا مدهاني مدهاني وسيلة سيكون شكرا يكون مدهاني وسيلة مدهاني شكرا يكون لذلك بينو أخو لا يكون مدهاني كور توسخ الزبالة ساسي تخالق أقديم أخو لا تصنعه قولنا قولنا مقادي مدهاني فزيين خير اللي مدهاني قدين لك تنزبال كغا مدهاني نبوزحات عادو تاوس عبين كسروا اللهم يخيلكم نحنا حفش أو حبريتاي نخند نخيل أبزي جوتايمبر سعلويا كنا سمويا سلدي كنا إزيزي كنبل أيام حرلنا نحن أجل أتي حفش أو مبجسك وخون زخيل حبريتاي نخند نخيل ما لذي أنت را نولادنا تسبل صد نولادنا قبل اللي جزء روسو حنا أما الخاطة كيما عبد على لوز بحر حاجة زاكم قبل من كل هذا برافو نفر أنبسا وا نسغا نعي اجداس سبيخ نسغا نعي عدلاي سبيخا الكا فخرين حاليوتن بقصال انتر على جسنا لتقولع اتناتو سيلف استيم وي عبد الغزار سوزلو امرخاختا يا عبمو نتس اجامات كمان مسغزي كنترول ناي مغبار عقم كنزي عينت فخري كنزي عينت حكمزي عينت دغرت دغرخي بوكن مستزلو صقم توسخ صقم تغاتيمو لاب سقطن نبز تبدي نجاراتن كم زمرح كتجلس الناس أني خاها عتيسيب بتعمي صبو غير كها جلس كيوم عليه مبصحته نحن عندنا ندكنا كوفينا لنا نقبل ناس عجزي عبزهلونا عجزي عجزا كوف نقبل عجزا كوف بين قال عبد تفطرو أكتيبي نتوفي قال نتوفي عبي سكا بتفطرو أنت خون دخان تلو سمع كوفيزي هتقول قال عم إنك سقاس لزفطو نحنا قن كوفن أنت أراو ديليت زلنا قن نحنا كل جزء بناتنا ديليت سيكون نحن كزلنا ديليت نايدك ناينا قدام كن زلنا ولاد كا بابا ماما عند بلكا تلفون كم تقدر كاتو عندكم كا تقول عندك زلنا كا تلفون سك كاتو أنت أخون كا أنت أنا ليخ طيقة وضع الله نسقى نسقى جداسي أيكون كان ذا تلفون أخا بخان على جداسي نحيقة تقول أخا أبي أمور يسر صاين زانا كذي I'm not important. أنا أجد أسي سبع كونكونيز. سرك زارو كولو بمسرات نزارو كولونا أولادنا بابا ماما زبلنا تبي أدى من نت نتقول حين حنصن حزير بعد. مغنياتو سمعتنا يقول عتة تنكافي سلوز بنا مال. نحنا قلنا نقبر عبانا أبو بصحتو حبرة سمنا نوريو اتسرك عيب لني اتسرك تعبي سرك ولا خيب لني لنا نولانا attention كان أروب غلينا مستسرين عن الزارو. وي وين تلفزيون كرين كده صدقنا بقنا صدقنا إلنا نقوله ماله عبزي هم سرتو ولدي كنتم كقول زلنا قطع عبزي ماله بفلا ADHD زلوا سكان كم زي عينت جبرمل سنترخيبو عبزي حماق سن كتافي حضرمو مسك زي نافذ تدري سنة أمره ونوسي من الرحمن لذي ولدي ناتنا تارا عبزي لعل زي تحلل صحري زي تحلل عقلي يدلي ماله أنا بزان بسيري يا ولادي حتى حاج كيدة أبحث منا إيدي إيش علو أيتبع هذا جل بس إذا أكو متكل كتات بتي مع حالة وزكاتة تلو بس إذا أكو كو حضرتها سل منا ناتي من دندن تا وسيلة كحجوز لين كجبرز كفاني نجار سل جور قا أنا شرشة تعوي تزي عليه المسكن معنا نحن هون نفس كفولدي كجبرز كفاني نجار تجرنا كل طول مخيلنا أما شرشة جين عطي يسير من أربعة بزعبا مجبز تتحدون قلق لسوات بحطو نيرو مالاتي
فليز بلي عينت أم مقاقبة قالوا دي ADHD زلون كله ملك بكومنت زخانة زرزر أسمات نعمك بزحادة إيش أدهود زلو قلعة إذا مقاقبة لو إذا مقاقبة يقول لنزبل بزرزر بزحيا لن جن أبقال أقل صحفات أبقال أقل خلافات زولوا جن تايزبل أدهود زلو قلعة روتين تحسط زلو منبي نحر بليو حاجة سكرك بخليو زبل الله مالتيو زي بروتين كن كلنا وخم مستيقى عاصة ايبا مقاوحو فروتا خمو فروتان حملتن ولا بروتين هيكون جن فيتامينات زي بروتين اكتاسيو يبل مالتيو بزح كاربوهيدرات دخونا مربي على نقرات مربي مالتيو غروب زي بزحنا بوي خمخا شكر مالتيو لذي حف الشاوي زي مثلاً نقول سبكاي مالت ولا طرحة بناء أو هذا زلوا طرحة دي كونس ولا بعض كل عتبي شكر زلوا محدا بينو زيادة أكبر بخل كله خلا خال خمس تدخل زي تقنس نالو زبالة إيمان أب فروتين زلوا مبي كما عساتن كما حملتن كما فوتن نستكت يوم زلا وحاتكين بزح زرزرا وزخونة صحباتكين ويكا بزح نقرات حضرتاتي يلا نمو نحر حالي وقينو مستي نحر ألوت واحد يقول لنا مستي بعد المويا خير ناوي انت تتمجب حايش انت إذا حايش انت أخذ جبرا مني كم مزرافك بخليه خبر الفضل نقول إذا حاطتكم نحطتات حادة بحادة خلني من السكوان تزيك أنا حاف شاوقين قال هو الساقي حابري تارقيبكم كتقونوا تسفى يقدر أعطي يسيب جين كلمة معصاونا قال زر الساقي ويكتب له ذلك أنا قار أنت اليوم عدلك بقى. حفش أوكا أرجع أقول له تناقيفنا يا خويني تسمعني. كن أنت خذ آخر يدلي. أروه ده كبس بنفس فلاليو أو كل عنا كل عفاليو. كاب تبعتي إنك نسكن إفاليو. يو زغات ملكتات كاب كل غا حادة كونن مالبات كل سب هايبر اكتيف ايكونن ادور زلوس كله اكتيف ايكونن كله مقصص ايكونن قال له ذا كونسنتريشن ويكان مستوى على الطقم زلو خلق ملكتا زلو جيت اكتيف ديكونن هو نغلي زياتهم كولدي ملكترينا زياده حق زل اليوم مالت ناتو لدي تريو سلا خال ترى نقص لدي يقولوا تي بقربا مصم زنبر كولدي او كفلت ازخر سلا نزل عليه ناتي حاجز كروك بول زخل و انقد خوز دوم يلابو قال هذا هو وين أب قلعتنا أب عبيتي مني فعلا ليه قلع زر رأي نعم نت هايبر أكتيف حجي أب عبيتي بزحي كون أقول لك الخير غير لين لبنا أمس جواروتي ناي حرة السب لمدن ويتبهل نسوي بولجين أب سب كونسي يوم قال عقد هاي كون هاي كوني جد مش تاوي جينا لو مالتي مش تاوي ذيك سنة مش تاوي ترى بعد سنة خمس زمان ناي ناي دكاس مساء ناي قلت ملكتها ألو جن عارف سب وين دبلناه كل ما نايت يدري ما لتك ولا عبيت تد فين بمقابل زح السبات زي ما أنت ويكاني ريجولار زقانة أنا بمقابل نتناتهم نعرفه جماعتهم كقاعد أروز كله ترى جدني تدق صلوا ساعات صلوا ساعات حدا ترسعتهم كا مصحف نعم نت نيم مفتح تطفت هونكا ناي مفتح بوتا مدبار نحر بوزح نقدر تقول نحر حالي كفاين خا باب قرب لو حجي نحر ربع ساعة قال نحر يوين عرفت وسيكتها كم زي تكنيكات قالوا مالك بستي ندها لو كاخل لخا قل كميل كامسو أقامل كيف سألكا سكت مبر كم تخيل نحر مزخا ميلاتات قالوا زخايو أبع بيتخون أبنا عيشتو سرع زخيل مالتي قال نجر جنب بزح درس عنايو ويفتح نجر زمان نجر اللي هاي معنن راح خمس جنيه اللي بتعمي قبو ملاب نحنا نزل ملاب زخن قبل كلنا أو بتعمي بروفيشنال كنا مالت أيقونة وكيلات مالت أيقونة جنب كرو كرو بافرو تزلو مستمعين حرا حضرت أجر حجز يخيلي استخفتها توين طلع ولد لي فتر يخيلي مو حجز حتى يقول يوم بالزبل على أساس بعينا
قلقله قدلتات قلقله زي تبع على نقرات كل خيل قلت تبع على قيادات نحر على الفينوين حجون مستنى يقريتو قدم له مزد له مال زي يغني لي صبغ بدبي قد صلى سخاخاني زي يغني لي لهم مال الرأي أتي سيف أنا وين بحكي المالسي جزية سويخة كل بيت اللوخة سرح اللوخة جزية خا سويخة أبزي مسيخة إتي زلكا أفلتو محبرة سبكا كتأكمي غيرك كتب ممسح عليك كان زعبنا قريبا بناسا بزي واقع زلكا فلتت تمكرو يعلين أس بزي قدس محبرة سبكا الشر قبل انترا هونكا نسيتو عدلاي نقر قامل انترا كلاتنا زلنا عقمي سكاتات عمنا الحدنا مما لا أخوينا نتجاقف كوينا نوهاب نتجاقف أخوينا عبتزل على الدرجة خنبس إحنا خلينا نتجاقف نزل لنا فلتك نزل لنا بقعد عوشنا قبيرنا من عنات رح نتقمر له نتجاقف أخوينا قل وهكا يقول له مخنياتو نايولك غا إبيت إبيت أكوانا نايولك غا فلتو نايولك غا حوص نايولك غا هابتي هابتي كوانا مس حبرة سبكة مس كبابيكة مس ناسكة هزبي بح معرك تحقوس انك تعبن انت زي كيكة وقايبون سلازي كل مسوعة تقيركة خابزي ماسي خاز اللغامو بسمين بسم كلهم تخاتات التقى يبقوا مسكانا يقربتك كورا تخاتات التقى بتعمين كم زي عينات سبات حساباتهم تمكرتاتهم كل قسلنا قلو متبع يدلي عجوها نفوع زوانا سب appreciation way موغوس هيدلي زيادة نقصر في appreciation way موغوس زيادة نقصر زيادة نخلص ارسل ازو حقوزو نخلص يوم زا امسولو سبات وين كانت تبابعو من كندو كفو من اقاد داس موخانو بازي اقاد عمزي هزاق اخروكم يفرطو اذا ميدياغا انا نحبرة سب كتقل قلت خيل يعني نحبرة سب بتزل لنا عقبي بتزل لنا بقعد نتحبرة سبنا الشيركم قبرة لنا خازبين حسب يعني مسرية مالتي زقونا سب نحبرة سبين زت أكل نجر كوفية كم حلال في زبل سب انت اللغة إذا ميديا كفت يعني زقونا سب كون سب مال سب نحبرة سب زت أكل نحبرة سب زقل قل كساب زقوني نزقونا سب إذا ميديا كفتيا بزي عقات عمين نقول لهم أبستفعل لي عود زلهم نحبرة تساوكم كتأكن زقيل تبلو نقر كتم على الفو بزمد بزي تتعينكم نزبكم كتقلقلو بقى كبرات يعدموكم كبرات تغطى تلتغى نزيا ميديا سفحان عبيان زيارة وسيطة وتتخون كتقبرو زقبعكم عبر كتاتات كتغبرغا بزي عقات عمي سواحكم كم لايك شير بمقباركا نابتي تفعل عليك حبرة السمنا نقبت سلازي حقز كم زي حينة مقباروين حقاز المقان بزي عقات عمي حبروك ويفطو نتغبرو لي متببع هناس رئيتو بقد صالي هناس رئيتو تات متببع عن مدقاهم تغبرو لي أجيهم بزي حسابات اللهم عبلي إلهم زلني عدناقوت كبري نوغوس مزلنا يقولون يقن يلي كبرة يحبن لك نهاجرنا نهزبنا نقربتنا خا سلام فقر إبيت بلسقنا نزلو زبان قنلنا إزي أبيهر أملاق سنناي فقاد يقن للم عانتي أبزي ودينا لنا أبقال قزي بخال مدد كسان رهب أبتزل زلهم سلام فقنان زلوه يوكونا لكم قبل بي مني شاو سلام كمان